Tabloyên wî pir in ji tîp û peyvan. Paşxaneya wî ya hunerî ji ciwannivîsînê dest pê kiriye û navê xwe yê hunerî jî her ji wê destrengîniyê wergirtiye. Li xweşnûsiyê li pêşangehê salanê mektebeke ke destim pê kir. Navê wî Taha Salih e, ji Silêmaniyê ya Başûrê Kurdistanê ye. Sala 1967 ê çavên wî bi dîtina cîhanê ruhn bûyne û navê xwe yê hunerî kiriye Taha Xoşnûs. Katê min tabloyek ekem sereta min xwem çêj li dirûstkirinî ew tabloye weregirim. Dûatir eger derfetêk hebe bo pêşenga û xelkêk bîbînêt û چاوی بینەرەکە عەزێت نەیات و خۆشحاڵ بێ بە بینینی تابلۆکە بۆ من خۆشحاڵیە. دوایی ئەگەر تابلۆکە بفرۆشێ و پارەیەکی باش بکا هەر دیسان خۆشحاڵیە و ئەگەر با بڵێن تابلۆکە بڕوات و دەنگانەوەیەکی گەورەش هەبێ دیسانەوە وەکو دەستکەوتێ بۆ بۆ خۆت و بۆ بۆ خۆت و بۆ مێژووی هونەری کۆمەڵگاکەی خۆت. ئەو کاتە با بڵێین خەڵک فیرار بوون کە ئەیانوت دەوریا دەگەڕێ. دەستên wî negirtin forma be'sîbûnê pir biket û ew bû sedem ku li Akademiya Hunerên Ciwan li Bexda nehête wergirtin. Lê wê sedemê jî nehişt ku ji huner û şêwekariyê dûr bikevît. بە پێی ئەو ئەزموونەی کە هەمە، تۆ چەنە لە هونەرا کار بکەی، جا هەر بوارێکی هونەری بێ، تۆ وزەیە وەرەگری. جا هەر ئەو کاتەی کە تۆ لە هونەرا کارەکەی، بڵێ هەشت سەعاتە ڕۆژێک، بڕۆ کارێکی کە بکە ئەگەر دوو سەعات بێ یا سێ سەعات بێ تۆ ماندوو دەبی. بەڵام لە کاری هونەریا تۆ ماندوو نابی، چونکە چەنە تۆ ئەبەخشی ئەوەنەش وەرەگری وزە وەرەگری. من لەبەرئەوەی یەکەم جار لە خۆشنووسیەوە دەستم پێکرد. Kereste û staylên cuda Tahayî di tabloyên xwe de bi kar înayne û nîgarkirina li ser bergên pertûkan çêrokeke serincrakêş heye. ڕۆژێک بەلای بازاڕی کۆنەکە یا با بڵێن بە ئەڵمانی پێ ئەڵێن Flohmarkt بەلای ئا ڕۆشتم دوادوایی بازاڕەکە بوو ئیتر زۆربەی مێزەکان هەڵیان نابۆ کاکە بە خۆڕایی بیبەن سەیرم کرد لە شوێنێکە کۆمەڵێک کتێب دانراوە کەس ناچێ بەلای کتێبەکانە هەمویان سەریان کردووە بە مێزەکانە و نمەبارانێکی ژەباری ئیتر وەڵام منیش بەڕاستەکەی چوم بۆ لای کتێبەکان سەیرم سەیرم کرد کۆمەڵێک کتێبی تایە بەڕاستی هەم بۆ خوێندنەوە سوودی هەیە بەڵام بەعزێکیشی تایە بۆ من یانی با بڵێن سوودم لێ وەرناگر بۆ خوێنەوە بەڵام ڕوو تەختەکەی حازر کرابوو وەکو تابلۆیە چۆن ئاماداکرێ بۆ ئیش حازر بێ ئیتر من ئەو بیرۆکەیەم بۆ هات کتێبەکانم لەگەڵ خۆما بە پاسکیلەکە بردەوە لە ماڵەوە بیرۆکەی ئەوە هات کە ئەم کتێبانە جارێکیکە بە نرخێک و بە جوانیەکی کەوە بگەڕێتەوە ناو کۆمەڵگا. Krieg war der große Teil unseres Lebens. Niha Taha aliyekê dilê wî bû şanoyê û aliyê din bû nîgarkêşiyê lê didet. Li Elmanya digel komeke şanokaran grûpeke şanoyê bi navê Sketch damezrandiye û destpêka wî ya şanoyê bo salên bîstê yên temenê wî dizivirît. من یەکەم کاری شانۆییم کردووە دوو ڕۆڵم گێڕاوە. ڕۆڵی دوو کەس کە لەوێ نەبوون لەگەڵ ئەوەی کە ئیشی لە ناچاری بووە ئیشی دیکۆرم کردووە بەڵام لە عینی کاتیشە کە بۆ نمونە لە بواری شانۆکە ئیشم کردووە هەوڵم ماوە گەڕاوم بزانم ئایا مێژوو شانۆ یان شێوازە کارکردنەکانی شانۆ قوتابخانەکانی شانۆ چەند شێواز شانۆ هەیە خۆم دەوڵەمەند کردووە بەو زانیاریانە کە بۆ ئەو کاتە سوودێکی باشم لێ وەرگرتووە بەڵام دواتر کە بەرکەوتم هەبووە لەگەڵ شانۆی ڕاگوزەریە لە ڕێی کاگە شوان کەریمەوە کە لێرە گروپێکی لە گروپێکی شانۆی ئەڵمانیا ئیشیە کرد و کە من ئەچووم بۆ نمایشەکانی. زۆربەی ئێوارەکانم وت کاگە شوان بەڕاستی گروپێکی کوردی ڕاگوزەری improvisation زەرورە هەبێ. Derbareyî wê diyalektî û cedeliyeta berdewam ya li ser nasnameya hunerê dihête kirin, Taha hunerî bi tevahî bi mulkê mirovayetiyê bi nav diket. Huner mulkî mirovayetî ye. Ême ji wekû mirov Ew heqê ew milikdariyê heye. Pêşketina teknolojiyayê û karîgeriya wê li ser dahênanên hunerî pirseke din bû ji Tahayê dikem û ew dibêjît. Lew bawerem çine teknolojiya pêş keve ziyatır مرۆڤ پێویستی بەوەیە بگەڕێتەوە ناو سروشت و ئەو شێوازە سروشتی ژیان دەست پێ بکاتەوە. ئەو چەند ساڵەی کە من لێرە ژیاوم تۆ هیچ کاتێک نابیت بە بەشێک لەم وڵاتە وەکو مرۆڤ چونکە ئەمان هەرچەنە باس لەوەکەن کە ئاوێتەبوون و تێکەڵبوون و ئەمانە پێویستە بۆ کەسی پەناهەندە یا کەسێک کە هاتووەتە ئەم وڵاتە، بەڵام هەر خۆشیان لە ناوەوە دیوارێکی گەورەیان دروست کردووە. گرنگی ئەین بە کوالیتێتی ئەوروپیەکان ئەوانەی. سەرەڕای bi dehan pêşangehên takî û hevbeş yên li Ewropa û Kurdistanê, lê hêşta Tahayê hunermend singê wî pir e ji hizir, xeyal û xewnan, ji bo bi reng û fîgûran û diyalogên li ser şanoyê derbirînê jê biket. Sinar Şîno, Rûdaw, Hannover, Almanya.